چې دې ز تاسو نه یو شی غواړم خو بټ کو راکول شي آی نیډ پرشین کیټ پیور پرشین کیټ کو چا سره وینو پلیز مالې راکې تاسو چې سمره ډیمانډ کوي زه تاسو لدر کوم خو چې پیور وایټ پرشین کیټ وی اور بل ادا چې کو چا سره مو وی پلیز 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 ایڈمن ته دی وای اور ایڈمن بیا ماته وای نو زما دې رضا ته پکارا دا بیکاز آی لایک میو میو ہاں اور بل ادا خبر ہے نا گاڑی والے جنہیں تو بتاؤ مجھے سسٹر تھا سو ویڈیو جسٹ آسم دی کنا ہو اصل کے دا دیتے تو سلا غریب دین جان تو سے شوی یا اگر غریب باڑو باڑو مور پلار دی باڑو باڑو بچی ہے دیا خدا تو پٹو پا کولے نو اگوی بس کے لگتا پخپلا سوچو کا او کو بیان تو اولے کنا سیس گورا کو بیان تو اولے کنا تو پہلے دین جان سے پہلے آپ کو میری لاش پر سے اترنا پڑے گا واہ کم ڈائلگ میں ویش لو آو سسٹرز کی گما جسٹ کڈنگ اوکے اور یہ بلا خبر ہے میم کولا ایڈمن یو کار بنا لو کہ دے مروا لو یو ٹرافی ورک گھٹا گھٹا فل ٹرافی کا نا دس رو ڈکا دا غریب ہمیشہ فرسٹ پرائز دو مر ایکٹیو ممبر دستا سے دا پہ دے غریب لا گھٹا ٹرافی ورک چی یاد ساتیا اور مروا تغم مکو خیر دے زبا دل اندر کما دوی ایسی کنجوس خلق دی پوش وے مخفا کی وہ جارا ما اور بس اور بل ادا چیز اما پلیز پلیز پرشن کیٹ سیریس ایم دے میٹر کی پرشن کیٹ میں پکارا دا پکارا دا پکارا دا کچا سے رہوں بھی پلیز کانٹیکٹ ٹو ایڈمن اغبا مالا بیارا کیا اوکے ٹیک کیئر اللہ حافظ اور ہاں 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 یو بلا خبر ہے تھینک یو سو مچ فار یور لو چاچا چی ویڈیوز کری دی چاچا چی پوسٹ کری زما وائس سے فخشے نہ ہوئی تب از تھینک یو تھینک یو تھینک یو سو مچ یو آئی ایم اور دے پیرا کچھ ہم زما پوسٹ پانے فرسٹ زما پر ویڈیو پانے لائک فرسٹ فرسٹ ٹرائل نہ ہوئی تب از ڈنگ ڈاؤن ورک ہوں بس ٹاٹا اللہ حافظ ٹاٹا